ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. بسم الله الرحمن الرحيم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. أمتك إنك بجمو برنوت ولد دابتا تهي حسن الخلق حال عمل داري كبدا كنجو كتا فريسا كبنده لهان جرا نوردوفا. والمسلم مأمور بالكلمة الهينة اللينة لتكون في ميزان حسناته. نمني مسلمة الرات غاري حاسو بريدا كلمة بريدو حاسو تأججمي جرايج حاسو فقط الرا حاسو انتان الرا حاسو بدر الرا افقبوت بركما قنمي جرايج مالف ينن اكا ميزان حسنا إسا كيست ويا قيامادا تلتو إسا كيست غاري إسا كيست إسا خايم توجج نمني هندي تلتو حاسو قبايا كانت دي ربي إسا ججيا. قال عليه الصلاة والسلام: والكلمة الطيبة صدقة. متفق عليه. نبي كين عليه الصلاة والسلام حاسويني الرب كيتيبو جتش غاري الراني بريدان جتش قوقان صدقة ناجدو. أتي وان صدقتو قبيني غرتي كيشان قبو تكاو هوري قدان قبو وان صدقة نون قبو ويته استي تيسي علانا لون قبو حاسو غاري صدقة دين اتنما يام أمر اتغرتي معروف اتنما جن منكر الرانما دو دين نما برسيسو وما غاري تي حاسو غاري تي سلام تراكاس وان اتجيم تي جتش بوا قبو هند صدقة دا نبي عليه الصلاة والسلام. حتى التبسم الذي لا يكلف المسلم شيئا له بذلك أجر. فول غرتي نمت سيبو نما غمچيسو اتسيتي غرتي أكن ما كفلو ديو خواتك سين كفلچيمني خواتك سين رامبافني فول ربيت صدقة سيتها. قال صلى الله عليه وسلم: وتبسمك في وجه أخيك صدقة. رواه الترمذي. Obboleessa kee fuula isaatti seeyitee gammachiiftee fuula ifaan isa simachuun sadaqaadha. Karaa rabbiitti kennatte jedhamta. Karaa rabbii keessatti sadaqatte jedhamta. Osoo waan akkas hin dirqinitti, osoo ba'aa akkas irratti hin ta'in, osoo waan akkas hin laffaasisinitti. Fuula walitti hin guurina, bineensa walitti hin ta'in, wal gammachiisa yeroo walitti dhuftan, wal simadhaa fuula ifaanaan akkasitti muslimni muslimatti fuula guuruun hin ta'u. والتوجيهات النبوية في الحث على حسن الخلق واحتمال الأذى كثيرة معروفة. قجيل فم النبي كينيا عليه الصلاة والسلام حال عمل طلا تجد حال عمل فكتا فكيس باسا تجد مسلم مسلمة حال غاريدا وجهاجرات تجد هدودا أجني نبي كينيا ككرا كنرتلو هدودا لكويسان كبورا. وسيرته صلى الله عليه وسلم نموذج يقتضى به في الخلق مع نفسه ومع زوجاته ومع جيرانه ومع ضعفاء المسلمين ومع جهلتهم بل وحتى مع الكفار. حال عمل النبي كينيا بريدا في لمانسو كربين غرتي حال عمل إسا تلچه علم نما هندر إسا فيلي علم نما هندر نما غاري نما هجين غاري نما ياني غاري نما إيمان غاري إسا قول النبي كينيا عليه الصلاة والسلام حال عمل إسا أديمس إسا أكاتان جرو إسا سير غيا تقوي جمتمان إسا fakkii taanee isa jala deemu qofa wanni nurraa barbaachisu. Nabiin keenya alayhi salaatu wassalaam lubbuu isaa wajji akkam ture waan jiru qorannee barannee hordofuu qabna. Warra mana isaa jaartiiwwan isaatii wajji haadha manneen isaatii wajji akkam ture nabiin keenya akkamitti isaan jabeessu isaan kunuunsu isaan kabaju isaan jaalachuu ture waan jiru kana laallee jala deemnee jiruu teenya sirreessuu qofa wanni nurraa barbaachisu. مع جيرانه الله إساتي وجه نبينا كم تقول الله إسا كبجه أكا حرمة قديه قودة قديه لفقاي غرتي صدركا قديه الله إسا جبيسه كان برري جلديمني هردوبني وجرته هو نورا برباچسو. نبي كين عليه الصلاة والسلام ضعفاء مسلم توتا للابا أمته هي أمته فيانكا أمته ددبا منغوتو أكمت كنونسو توري أكمت كجبيسو توري أكمت كغرغارو توري بل إن غرتي لفقاي مجراي برنوتو قد لفا جراي barachuudha jala deemuudha hojiitti hiikuudha wanni nurraa barbaachisu. Wallaalaa muslimtoota akkamitti akka kabaju hanga ummata kuffaaraa ga'utti akkamitti haala amala gaariidhaan nabiin keenya sallallahu alaihi wasallam hikmaadhaan haala amala gaariidhaan kabajaadhaan diin kanatti as yaame akka isaan amanan akka isaan islaamummaa qeebalan isaan godhe jechuu nabiin keenya alayhi salaatu wassalaam. قال الله تبارك وتعالى ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى. رب سبحانه وتعالى قرآن إسا كيستكي ولا يجرمنكم كيسنين شنآن قوم جبان أمتا على ألا تعدلوا هكذا لقونا بتك كيسنين كامني والكتيسو بتك كيسنين كامني أمتما كفارا كعدوي كيسنين كان جبانا فيج ودانغا تندبرنا جل جبانا فيج عادلي قرتي اترورسنا هكا اتنجلسنا جل حكمان اتديما كرادان اتديما دين في جبون كيسنا كمجرد تتهي اتقرتي حقرا اتمكنا جل عدلوا هكذا لقا فتيه وانجا والكتيسو هكذا لقوا هكذا لقا جل هو أقرب للتقوى سنتو صدا ربي تغرتي أكان همتو إيكچوتي نمني هيسا إردي هودا جل برنوني كنيتي كوفا على عمل غاري ربي نوحافن. والله أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.